واجہ دگہ سوال، سوال اش انت کہ مارا معلوم ہے کہ اللہ رسول ءَ را دنیا جو ہستیں تعلیم نہ بوتا۔ تو اے وڑیں حدیثے یا کہ اے وڑیں جو ہستیں چی بارے گپے ہستیں کہ اللہ رسول اولی وحی ءَ چہ بعد جو ہستیں پرشتہ یا ملائکاں تعلیم داتا؟ جی، اللہ رب العالمین بیان فرمانی، هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته۔ ہما انت آ ذات کہ دیمی دات ناوانندہانی تہا یک پیغمبرے چہ ہمایاں۔ جی۔ چہ ناوانندہیاں مراد عرب انت۔ جی۔ کہ آ وہدا گیشترین وانگ و نمشتہ کنگ نزانت۔ جی۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم چماہاں چہ یکے، پرچہ ہما بازار، ہما علاقہ، ہما قوم مردمے۔ جی۔ آئی ہم وانگ و لکگ نزانت۔ ہنچو اے صفت تورات و انجیل تہا مان انت کہ اللہ بیان فرمانی، الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا في التوراة والإنجيل۔ جی۔ ہما کہ رندگیری کناں ہما نبی ءَ کہ آہی چہ کس ءَ تعلیم نہ گتا۔ جی۔ آہی اے صفت تورات و انجیل ءِ تہا ہم مانا۔ امی چونائی ءَ اشی معنی ہمشی کہ ناوانندہ کہ آئی چہ کس ءَ تعلیم نہ گتا، یعنی نہ لکگ زان، نہ وانگ زان۔ اے ٹیم ءَ عرب ءِ قوم ءِ تہا وانگ و لکگ نہ بوتا، جی۔ درستان ءَ وانگ و لکگ نہ زانتا۔ البتہ امی بوگ ءِ صفت پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ یک باحکمتیں کمالیں صفتے۔ جی۔ پرچا کہ اگاں یک ہنچیں مردمے کہ آ نہ وانگ زان، نہ لکگ زان اور آہی زبان ءَ ہنچیں گفتار درے کہ مردمانی دلانی تہا پتراں اثر کنوکیں گپاں، اے باکمالیں گپاں۔ جی۔ اے آہی یک ہنچیں صفتے کہ آ نہ وانگ زان، نہ لکگ زان، بلے آئی گفتار ہنچیناں چہ وانندہ و لکگ زانوک تعلیم یافتہ دیما تراں۔ جی۔ اے ہمے چیزے دلالت ءَ وت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ پیغمبر ایں۔ جی۔ پرچہ ہر سمجھدار، ہر دانا، ہر عقلمند زان کہ یک مردم یا نہ ونتا، آیا تعلیم نے، آ چون اے وڑیں گپ جان۔ جی۔ چدا چہ ہمے معلوم بو کہ اے وحی ءِ رندگیری ءَ کنگا ایں۔ اگر وحی مہ بوتیں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے وڑیں گپ بیان نہ کو۔ جی۔ اللہ انچو بیان فرمانی، وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك إذا لارتاب المبطلون۔ جی۔ او چہ اشی پیسر تو نہ ونتگ ہچ وڑیں کتابے او گوں راستیں دست ءَ ہچی نمشتہ نہ کتگ۔ جی۔ یعنی چہ وحی ءَ چہ پیسر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نہ وانگ زانتا نہ لکگ زانتا۔ جی۔ چدا چہ ہمے زانگ بو کہ قرآن ءِ نازل بوگا چہ پیسر پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وانگ و لکگ نہ زانتا۔ جی۔ کہ اگاں یک مردمے ہمے تہمت ءَ جاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وانندہ لکگ زان، اے ہما گوستگیں قصہ و کہانیاں وانی پدا کہ مئے دیما بیان کن، اللہ بیان فرمانی، إذا لارتاب المبطلون، کہ بدراہ شک ءِ تہا میاینت اے گپا۔ جی۔ یعنی اے چیزا بزاناں پیغمبر صلی اللہ علیہ وسلم وحی ءِ رندگیریا ایں۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ وحی ءِ نازل بوگا چہ پیسر نہ وانگ زانتا نہ لکگ زانتا۔ جی۔ البتہ پدا یک فرشتہ اتکگ و آئی ءَ تعلیم داتا، قرآن و حدیث ءِ تہا چوشیں ہچی نے۔ جی۔ فرشتہ ہما یکین جبریل علیہ الصلوۃ والسلام کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وحی آورتگ و تعلیم داتا۔